جی السلام علیکم ورحمۃ اللہ، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستاں دی؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ دوستو آئے ٻیٹھے ہیں استاد شہباز چانڈیہ دی دکان دے، ملک آٹوز دے اتے۔ استاد ہوݨی قصبہ گجرات دے منے منائے مستری ہن۔ ݙیہدے پئے ہو کہ استاد ہوݨی میݙی موٹر سائیکل کھولی، استاد ہوݨی کاربوریٹر کراوݨ آیا ودا۔ سامݨے استاد ہوݨی کاربوریٹر کوں فٹ کریندے پئن صاف شاف کر کے، اور استاد شہباز صاحب ہوݨی ٻہوں ہی اچھی ٹیوننگ کریندن اور تسلی نال کم کریندن۔ ساݙے قصبہ گجرات دے پارکو پاک عرب آئل ریفائنری تے کالونی گیٹ دے سامݨے انہاں دی دکان ہے۔ تے استاد ہوݨی ماشاءاللہ ٻہوں ہی پیارا کم کرن، جیڑھی موٹر سائیکل کھولن اوندا کم مکمل کر کے ول ٻئی موٹر سائیکل وت لیندن۔ نہ تاں مستری تہاکوں پتہ ہے اڄ کل کہ ہک موٹر سائیکل کھول رکھے، ٻئی کھول رکھے، ول گھیلی رہیا۔ استاد شہباز خان او کم کائنی کریندا۔ استاد وی ہے، ساݙا بھرا وی ہے، ساݙا دوست وی ہے تے ساݙا ہمسایہ وی ہے۔ تے چانڈیہ برادری نال تعلق رکھدے اور استاد شہباز ہوݨی ساݙے نال الیکشن دے وچ وی ڈٹ کے کھڑے ہن۔ ݙیہدے پئے وے ماشاءاللہ استاد ہوݨی کاربوریٹر فٹ کر گھدے۔ اے ہݨ سئیں استاد ہوݨی کھولے پٹرول کاک، جتھوں کہ نالی ٹینکی توں پٹرول تلے ویندے، اوندے وچ مٹی وغیرہ آئی، استاد ہوݨی صفا کریندے پئے، تہاݙے سامݨے ݙیہدے پئے وے۔ ساݙے چینل ݙیہدے رہسو، انشاءاللہ تہاکوں ہر چیز دا اتھاں کاریگری ملسی، ہر ہک دوست نال ملویسوں تہاکوں۔ ٹھیک ہے جی، تے دوستو ساݙے چینل کوں سبسکرائب تے شیئر کرو، لائک we کرو۔ استاد ہوݨی ݙٹھے وے صفائی کریندے پئے ایں ٹائم۔ تارے چابی ݙیو وے۔ جی لالا۔ تھوڑا خراب ہے نا؟ ہاں، سب۔